ہیلو، ہاں، آندے ہوئے نا پنج ست مٹھائیاں دے ڈبے لئی آوݨا۔ آئے ہائے، دیوالی کینی، تہاکوں تاں ہر سال سمجھاوݨا پوندا، بھل ویندے تساں۔ ݙیوݨے کینی ہوندے، او وی تاں ݙے کے ویندے نا، پھر نبھاوݨی تاں پوندی کہ نہیں نبھاوݨی پوندی؟ پنج ست منگویندی پئی آں، باقی تاں جیڑھے آسن او ادھر ادھر ٹپا چھوڑیسوں۔ اتنی سمجھدار ہے تہاݙی جنانی، اتنا نہ کملا سمجھیا کرو۔ تساں لکھو، میں تہاکوں ݙسینی آں کیا کیا لے کے آوݨا۔ ترے چار تاں سون پاپڑی دے ڈبے، جیڑھے نہیں نبھیندے، انہاں کوں سون پاپڑی چا ݙیسوں، او وی تاں ݙے کے ویندے نا۔ تے تہاݙیاں ماسیاں، چاچیاں، تائیاں، میری ماسی، چاچی، تائیاں، رس گلے دے ڈبے ٹھیک ہن۔ کل کوں تہاکوں ایویں نہ لڳے، میرے گھر دے اڳوں گھٹ کریندی ہے تے اپݨے اڳوں زیادہ کریندی ہے، تاں ہکو ورگا ہوویسی، رس گلے دے ڈبے لئی آوݨا۔ ٹھیک ہے نا؟ تے تہاݙی بہن واسطے لکھو، ہک تاں سون پاپڑی دا ڈبہ ہو ڳیا، ٻال کھاندے نے اوندے شوق دے، تے نالے ہک ملک کیک ہو ڳیا، ہک بسکٹاں دی پیکنگ ویکھ لوݨا، چادر چودر میرے کول پئی ہے، اینی سوہݨی چادر آئی ہے کتھوں گفٹ، او ݙیساں چا۔ کل کوں تہاکوں ایویں نہ لڳے میری بہن نال تاں کریندی نہیں، ودھیا کریساں، او وی خوش تھی ویسی۔ تے میرے بھرا واسطے، میری بہن واسطے لکھو، کاجو کتلی دے دو ڈبے لئی آوݨا۔ آئے ہائے، او شوق نال کھاندے نا۔ پھر پیکنگ نہیں منگویندی پئی، کاجو کتلی کہندی پئی آں۔ باقی میرے کول نا چاکلیٹ دی پیکنگ آئی ہے، او ݙیساں چا گھروں۔ تہاکوں کینی کہندی کہ پیسے خرچو۔ دو کاجو کتلی دے ڈبے ہو ڳئے میرے پیکیاں واسطے، تے چاکلیٹ دی پیکنگ میرے کول پئی ہے، تے میرے کول نا دو کمبل آئے ہن ودھیا آلے، تے او ݙیساں چا دیوالی دے گفٹ وچ۔ ہاں، تہاݙے تے میں اپݨے پیکیاں دا بوجھ نہیں پیندی زیادہ، میرے کول گفٹ آیا ہے، او ݙیساں چا، بس کاجو کتلی لئی آوݨا، باقی تاں میں گھروں کڈھیساں۔ لئی آوݨا یاد نال، لکھ لیا نا؟ ٹھیک ہے۔